سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ گچین کاری برجاہ آں۔ بلوچستان ءَ چہ سپریم کورٹ بار ءِ پولنگ واستہ رجسٹر وکیلانی کچ 263 انت۔ پولنگ ءِ عمل سہب ءِ ساعت 8 ءَ چہ نیم ساعت 5 ءَ داں بلوچستان ہائی کورٹ ءَ برجاہ باں۔ صدر ءِ سیٹ ءِ واستہ میاں محمد رؤف عطا ءُ منیر احمد خان کاکڑ میان ءَ مقابلہ بیگ ءَ انت۔ سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ گچین کاری برجاہ آں۔ بلوچستان ءَ چہ سپریم کورٹ بار ءِ پولنگ واستہ رجسٹر وکیلانی کچ 263 انت۔ پولنگ ءِ عمل سہب ءِ ساعت 8 ءَ چہ نیم ساعت 5 ءَ داں بلوچستان ہائی کورٹ ءَ برجاہ باں۔ صدر ءِ سیٹ ءِ واستہ میاں محمد رؤف عطا ءُ منیر احمد خان کاکڑ میان ءَ مقابلہ بیگ ءَ انت۔